فيضان أين أنت يا فيضان؟ هنا في فصل العربي وفي فصل الفارسي. نفس في العربي ونفس في الفارسي. صحيح. تفضل. الأستاذ أمام الطلاب. الأستاذ أمام الطلاب ما معنى؟ طلبا کے سامنے ہے. البنت خلف الطاولة کیا معنی؟ لڑکی. ہاں لڑکی جو ہے یا بیٹی ٹیبل کے پیچھے ہے. صحیح. خالد عن یمینی, خالد میرے, و محمود عن یساری, اور محمود میرے بائیں طرف ہے. انا امام السبورہ, انا امام السبورہ, میں بورڈ کے سامنے ہوں. ٹھیک ہے جی. وانت خلف الکرسی, آپ کرسی کے پیچھے ہیں. هل بیتک امام المستشفى. اچھا. من عن یمینک, آپ کے دائیں طرف کون ہے. من عن یسارک, آپ کے بائیں طرف کون ہے. هل بیتک امام المستشفى, کیا آپ کا گھر ہاسپٹل کے سامنے ہے. بیتی امام الحدیقہ, میرا گھر باغ کے گارڈن کے سامنے ہے. المروحۃ فوق الراس, پنکھا جو ہے وہ سر کے اوپر ہے. القط تحت الطاولہ, بلی جو ہے, قط کے کیا معنی ہوتا ہے؟ بلی. تحت الطاولہ, ٹیبل کے نیچے ہے. الحمامۃ فوق الجدار, کبوتر جو ہے وہ دیوار کے اوپر ہے. الولد تحت الشجرہ, لڑکا جو ہے وہ درخت کے نیچے ہے. کس کے؟ علی الجدار. فوق الجدار بھی استعمال کر سکتے ہیں. صفحہ نمبر 37. جی عبداللہ. این الاستاذ یا عبداللہ؟ لا, الاستاذ امامی. الاستاذ امامی. صحیح. من عن یمینک یا عبداللہ. من عن یمینک. کیمرہ عن یمینی. کیمرہ عن یمینی. جب من سے سوال کیا اس کا مطلب کسی آدمی کا پوچھ رہے ہیں, تو جو آپ کے دائیں طرف اس کا بتائے. عبد الشکور عن یمینی. من عن یسارک. من عن یسارک. عبد الرحمن عن یساری. من خلفک یا من وراءک یا عبداللہ. خلفی. ہاں شرجیل خلفی. من امامک. استاذ. الاستاذ امامی. الاستاذ امامی. ماذا فوق رأسك يا عبد الله. ماذا فوق رأسك. المروحة فوق رأسي. المروحة فوق رأسي. صحيح. ماذا تحت قدمك. ماذا تحت قدمك. الفرش نہیں کہتے اس کو, الارضیۃ. کیا بولیں گے اس کو؟ الارضیۃ تحت قدمی. دیکھیں دونوں ورڈ نوٹ کر لیں. یہ ہے ارضن, ٹھیک ہے, اس کے معنی ہے ارتھ یا لینڈ. ٹھیک ہے. اچھا یہ ہے ارضیہ. ارضیۃ, اس کے معنی کیا ہے؟ اور فرش. سلام. صحیح. فرش. الأرضية. الأرضية تحت قدمي. نعم عبد الرحمن مستعد. من عن يمينك يا عبد الرحمن. من عن يمينك. عبد الله عن يميني. عبد الله عن يميني. ومن عن يسارك.
لا، منهاج عن يساره، منهاج عن يساره. من وراءك دي، من خلفك، من وراءك، ورائي شرجيل ورائي. من أمامك؟ أمامي أستاذ، صحيح. ماذا فوق رأسك؟ ماذا فوق رأسك يا عبد الرحمن؟ المروحة فوق رأسي، المصباح فوق رأسي، صحيح. ماذا تحت قدمك؟ الأرضية، الأرضية تحت قدمي. منهاج مستعد. ماذا فوق رأسك يا منهاج؟ المروحة فوق رأسي، صحيح. وماذا تحت قدمك؟ الأرضية تحت قدمي. من أمامك يا منهاج؟ من أمامك؟ أمامي أستاذ. من وراءك؟ من خلفك؟ من وراءك؟ ورائي كرسي، صحيح. من عن يمينك؟ من عن يمينك؟ जी يميني عبد الرحمن، عبد الرحمن عن يميني. من عن يسارك يا منهاج؟ من عن يسارك؟ لا أحد، ما أحد عن يساري، ما أحد عن يساري، कोई भी नहीं है। मन क्वेश्चन करते हैं ह्यूमन बीइंग के लिए, ठीक है। मैं आपसे पूछता माज़ा अन यसारी, फिर आप कहते खजाना अन यसारी, सही मफ़हूम? नाम सैयद शब्बीर मुस्तैद। मन अमामक या शब्बीर? الأستاذ أمامي. من وراءك؟ ورائي عبد الرحمن ورائي. من عن يمينك؟ كرسي عن يميني، صحيح. من عن يسارك؟ عن يساري كرسي. ماذا فوق رأسك يا شبير؟ المروحة، المصباح فوق رأسي. ماذا تحت قدمك؟ الأرضية تحت قدم. شرجيل مستعد. من أمامك يا شرجيل؟ الأستاذ أمامي، صحيح. من وراءك؟ لا أحد، لا أحد ورائي، ما أحد ورائي، صحيح. من عن يمينك؟ شرجيل عثمان عن يمينه، صحيح. ومن عن يساري؟ ما أحد عن يساري. ماذا فوق رأسك يا شرجيل؟ ماذا فوق رأسك؟ المصباح فوق رأسي. المصباح فوق رأسي. وماذا تحت قدمك؟ الأرضية تحت قدمي. نعم. فيضان مستعد؟ فيضان. ما من عن يمينك يا فيضان؟ عن يميني مطهر. ومن عن يسارك؟ عامر عن يساري، صحيح. من أمامك يا فيضان؟ من أمامك؟ الأستاذ أمامي. ومن وراءك؟ لا أحد، لا. ما mana bain? Bain mana? Darmian, صحيح. जी फैजान. ماذا فوق رأسك يا فيضان؟ فيضان ماذا فوق رأسك؟ فوق رأسي سقف أو مروحة أو مصباح، صحيح. ماذا تحت قدمك؟
ماذا تحت قدمك؟ تحت قدمي أرضية. صحيح. عثمان مستعد. من أمامك يا عثمان؟ أمامي أستاذ. ومن وراءك؟ ورائي كرسي. فيضان ورائي. قل فيضان ورائي. صحيح. من عن يمينك؟ يميني عن يميني. أي يميني جواد عن يميني. جواد جواد عن يميني. ومن عن يسارك؟ يساري لا أحد عن لا أحد عن يساري. ماذا فوق رأسك؟ المروحة فوق رأسي. المروحة فوق رأسك. وماذا تحت قدمك؟ تحت قدمي أرضي. الأرضية. عبد الشكور مستعد. هل بيتك أمام المستشفى؟ سؤال مفهوم؟ سؤال مفهوم؟ جي. هل بيتك أمام المستشفى؟ سؤال. لا، بيتي أمام الحديقة. لا، بل بيتي أمام الحديقة. صحيح. من أمامك يا عبد الشكور؟ من أمامك؟ أما क्या कहाँ लगाएंगे? मेरे सामने कैसे बोलेंगे? कल क्या लगाया था याद है ना आपको? का माने होता है आप। मेरे सामने उस्ताद, आप कहते हैं आपके सामने उस्ताद है, आपने कहना है मेरे सामने उस्ताद है, कैसे बोलेंगे? काफ होता है दूसरे आदमी के लिए। अमामी। अमामी उस्ताद। मन अन यमीनिक। फिर काफ लगा दिया आपने। या लगाना है आपको अपने लिए। अपने लिए या लगाना है ना आपको। का दूसरे के लिए होता है। सगीर अन यमीनी। सगीर अन यमीनी। वमन अन यसारिक। मोहम्मद अन यसारी। सही। मन वराअक या अब्दुल शुकूर? वराअ का वराई। उस्मान वराई। माज़ा फौक रअसिक? माज़ा फौक रअसिक? مروحة فوق رأسي. ماذا تحت قدمك؟ الأرضية تحت قدمي. صغير مستعد. نعم. أين بيتك يا صغير؟ بيتي في شادمان. في شادمان. هل بيتك أمام الحديقة؟ لا، بل بيتي أمام المستشفى. مستشفى. ماذا وراء بيتك؟ ماذا خلف بيتك؟ المسجد. جي. أمام البيت. وراء بيتي. وراء البيت. المسجد وراء بيتي. صحيح. ماذا فوق رأسك يا صغير؟ المروحة فوق الرأس. المروحة فوق رأسي. هل أستاذك خلفك؟ هل أستاذك خلفك؟ لا. أستاذي أمامي. صحيح. ماذا تحت قدمك يا صغير؟ ماذا تحت قدمك؟ الأرضية تحت قدمك. الأرضية تحت قدمك. هل عبد الشكور عن يمينك؟ سؤال مفهوم؟ هل عبد الشكور عن يمينك؟ لا. لا، بل عبد الشكور يساري. لا، بل عبد الشكور عن يساري. عن يساري. من عن يمينك؟ عبد الخالق. عبد الخالق يساري. عن يميني. عن يميني. يساري. عبد الخالق عن عبد الخالق. أنت مستعد يا عبد الخالق؟ ماذا أمام بيتك يا عبد الخالق؟ أمام بيتي المسجد. المسجد أمام بيتي. المسجد أمام. صحيح. من عن يسارك يا عبد الخالق؟ من عن يسارك؟ من عن يساري عبد الله. عن يساري عبد الله. صحيح. هل أستاذك أمامك؟ نعم، أستاذي أمام.
من وراءك يا عبد الخالق؟ من وراءك؟ أمامي جواد. وراء من وراءك؟ ورائي جواد. ورائي جواد. صحيح. ماذا فوق رأسك؟ فوق رأسي المروحة والسقف مم. والمصباح. صحيح. وماذا تحت قدمك؟ الأرضية تحت قدمي. جواد مستعد؟ من أمامك يا جواد؟ يا سيد جواد من أمامك؟ سؤال مفهوم؟ من أمامك؟ سؤال مفهوم؟ الأستاذ أمامي. أنت أستاذ تو आपने इसके मतलब ये है कि आप टीचर हैं, ठीक है? तो आपको पूरे जवाब देना पड़ेगा. الأستاذ أمامي. من وراءك يا جواد؟ من وراءك؟ مطهر. وراي مطهر. صحيح. من عن يمينك يا جواد؟ من عن يمينك؟ الخزانة عن يميني. صحيح. ومن عن يسارك؟ يساري عثمان. صحيح. ماذا فوق رأسك؟ المروحة فوق رأسي. المروحة فوق. ماذا تحت قدمك يا سيد جواد؟ ماذا تحت قدمك؟ الأرضية تحت قدمي. تحت قدمي. نعم مستعد شافين. ماذا أمام بيتك يا شافين؟ أمام بيتي بيت. صحيح. وماذا وراء بيتك؟ وراء بيتي سكة الحديد. سكة الحديد معنی ریل کی پٹری. صحیح. من أمامك يا شافين؟ ومن وراءك؟ هل صغير عن يمينك؟ لا بل الخزانة عن يميني. الخزانة عن يميني. ومن عن يسارك يا شافين؟ بلال. صحيح. ماذا فوق رأسك؟ الأرضية فوق رأسي. هل الأرضية السقف فوق رأسي. صحيح. هل الحقيبة تحت الكرسي؟ هل الحقيبة تحت الكرسي؟ لا بل الأرضية تحت الكرسي. جی کیا نام ہے آپ کا؟ آپ کیا نام ہے آپ کا؟ ریاض. كيف حالك؟ من أمامك يا رياض؟ أمامي أستاذ. ومن خلفك؟ عبد الشكور خلفي. هل شافين عن يسارك؟ هل شافين عن يسارك؟ لا بل شافين عن يميني. شافين عن يميني. بلال او شافين بھی ہو سکتے ہیں نا, دائیں طرف وہ بھی ہے نا. صحیح. من عن يسارك؟ محمد عن يساري. ماذا فوق رأسك؟ ماذا فوق رأسك؟ فوق رأسي السقف. السقف فوق رأسي. وماذا تحت قدمك؟ الأرضية. الأرضية تحت قدمي. سمجھ میں آ گیا آپ لوگوں کے؟ یاد رکھیے گا. دیکھیں عربی میں آپ دیکھ رہے ہیں یہاں پہ سینٹنس نظر آ رہے ہیں. ان سب یہ کس سے سٹارٹ ہو رہا ہے؟ ناؤن کے ساتھ سٹارٹ ہو رہا ہے, پراپر ناؤن کے ساتھ. ٹھیک ہے. عربی کا پیٹرن یہی ہے. نومینل سینٹنس جس کو کہتے ہیں جملہ اسمیہ, اس کو جب کوئی سے بھی آپ جملہ شروع کریں گے تو آپ اس سے شروع کرتے ہیں. ٹھیک ہے. وہ بھی استعمال ہوتا ہے لیکن اصل پیٹرن یہ ہے. المروحۃ. ٹھیک ہے. یا پھر نام لے لیں خاص پراپر نام. ٹھیک ہے جی. جی ارشاد. صحیح ارشاد. مستعد. ماذا فوق رأسك يا ارشاد؟ ماذا فوق رأسك؟ فوق رأسي مروحة. وماذا تحت قدمك؟ ماذا تحت قدمك؟
الأرضية الأرضية تحت قدمي صحیح. من عن يمينك من عن يمينك سؤال مفہوم جی. سید شبیر سید بولیں گے تو محترم ہو جائے گا. سید شبیر عن يميني. من عن يسارك عن يسار کاف لگائیں گے یا لگائیں گے عن يساري خزانہ. من وراءك يا سيد شاد من وراءك ورائي ورائي طالب صحیح. من امامك يا سيد شاد امامی جی. کا کی کے معنی تو آپ ہوتا ہے. امامی استاد صحیح جی. کیا نام ہے آپ کا؟ طه مستعد. من امامك یا طه من امامك آ رہا ہے کچھ سمجھ میں؟ کچھ بھی نہیں آ رہا. ٹھیک ہے جی. کل ہم نے یہی پڑھا تھا. عبداللہ من بین شرجیل و عبداللہ من بین شرجیل و بینک من بین شرجیل او بین منہاج و بینک عبد الرحمن بینی و بین منہاج. بینہ کے کیا معنی؟ درمیان. دیکھیں املا الفراق بظروف مناسبہ. من عن یمینک یا عن یسارک دونوں ہو سکتے ہیں. حل بیتک کیا آ سکتا ہے بتائیں؟ فا دیا ہوا خلف المدرسہ فا دیا ہوا نا. انا اجلس فی الفصل کیا آئے گا؟ امام الاستاذ. من عن یمین من عن یمینک یا خالد. الاستاذ کیا ہو سکتا ہے بتائیں؟ الاستاذ خلفی الاستاذ خلفی. ٹھیک ہے. کیا کون پوچھ رہا ہے؟ خلف مانے پیچھے یا خلفی میرے پیچھے؟ الاستاذ خلفی. الطلاب کیا ہو جائے گا؟ الطلاب امام الخطیب صحیح. الرکاب الرکاب تحت السائق او خلف السائق. ڈرائیور کے پیچھے ہوتے نیچے ہوتے ہیں؟ صغیر نیچے ہوتے ہیں یا پیچھے ہوتے ہیں؟ باہر مالک میں نیچے بھی ہوتے ہیں. وہ ایکسٹرا ہیں سب میں نہیں ہوتے. ساری ڈبل ڈیکر نہیں ہوتی ہیں. ہمارے ابھی آئے دن ہوتے ہی نہیں وہ تو گاڑی چڑھا دے گا جب نیچے ہوگی نا. ایسے نہیں. یہ تو رکاب کے معنی ہوتے پیسنجرز. تو پیسنجر کیسے نیچے آ جائے گا یار؟ ٹھیک ہے. الرکاب خلف السائق. الولد آگے کیا ہو جائے گا؟ ابا کے سامنے پیچھے خلف الاب. الولد امام الاب دونوں ہو سکتا ہے. المصباح فوق الراس. البنت تحت الشجرہ. الکلب الف لام نہیں گیا. الکلب کتا گاڑی کے نیچے سو رہا ہوتا آپ نے دیکھا ہوگا اکثر. الکلب تحت السیارہ. الکلب تحت. الغراب فوق السطح. سطح کہتے ہیں چھت کو. غراب تو اس کو کوے کو. القطة تحت الكرسي. هل السبورة عن يمينك؟ ماذا عن يسارك؟ هو سافر من كراتجي إلى لاہور. قطة معنی بلی. القطة تحت هرة معنی إذن کراچی. هل أنت من الهند؟ هل أنت آگے کیا آئے گا؟ من من ترکیہ. من من ترکیہ کیا ہے سوال؟ من من ترکیہ کیا مانے؟ ترکی سے کون ہے آپ کا؟ من من افغانستان. افغانستان سے کون ہے؟ صحیح. من من تھائی لینڈ. صحیح. کل ہم نے ایک پڑھا تھا یاد ہے آپ لوگوں کو؟ ایک ڈائلاگ ہم نے پڑھی تھی. یاد آیا آپ لوگوں کو؟ أين تصلي الصلوات الخمس. یاد ہے آپ لوگوں کو؟ کچھ پوچھو سوال اس میں سے. ہاں جی
عثمان آپ نے یاد کیا یہ؟ پھر سوال کیسے پوچھوں گا آپ سے یاد نہیں کیا تو؟ یہ تو سوال پوچھنے کے لیے یاد کرایا. ہاں یہ بولے نا کوشش کر لیتے ہیں. عبداللہ این فیضان؟ عبداللہ فیضان خلوی؟ فیضان فی تحت کہاں ہے موجود؟ اچھا صحیح. مطہر این تصلی الصلوات الخمس یا مطہر؟ اصلی الصلوات الخمس فی المسجد. فی ای مسجد تصلی الصلوات؟ اصلی فی مسجد مدینہ. صحیح. هل تستيقظ مبكرا؟ هل تستيقظ مبكرا؟ نعم سيد عبد الخالق مستعد؟ نعم أستيقظ مبكرا مبكرا. لكن في اليوم الثاني أستيقظ لا أستيقظ مبكرا. في اليوم الثاني معناه؟ معنى سندي. سندي يوم الأحد. يوم الأحد. في يوم الأحد أستيقظ متأخرا لا أستيقظ مبكرا بل أستيقظ متأخرا. صحيح. أنا أستيقظ مبكرا 6 أيام 6 أيام وأستيقظ متأخرا يوم واحد يوم الأحد. صحيح. لماذا تستيقظ متأخرا؟ أما تسمع الأذان؟ أما تسمع الأذان؟ کیا معنی؟ کیا آپ آزان کی آواز نہیں سنتے؟ اما تسمع الأذان؟ اما تسمع الأذان؟ ٹھیک ہے. کیا آپ آزان کی آواز نہیں سنتے؟ لا لا نا سوتے میں کیسے سنیں گے بھائی؟ سو رہے ہیں نا. لکھا نا اس نے میں سنتا ہی نہیں, آزان کی آواز ہی نہیں سنتا ہوں, سو رہا ہوتا ہوں. صحیح. بسبب النوم. نعم عبد الله أين تصلي الصلوات الخمس؟ أصلي الصلوات في مسجد مدينة في المسجد حسنات. حسنات. نعم شرجيل أنت أين تصلي صلاة المغرب؟ أصلي في مسجد. عبد الرحمن أين تصلي صلاة العصر؟ أصلي صلاة العصر صحيح. منهاج أي صلاة تصلي في البيت؟ سؤال مفهوم؟ هل فهمت السؤال؟ ما فهمت؟ عبد الرحمن هل فهمت السؤال؟ أي صلاة تصلي في البيت؟ کون سی نماز گھر پہ پڑھتے ہیں؟ پڑھی والی الگ ہے ابھی. أي صلاة تصلي في البيت؟ جی أصلي صلاة الفجر في البيت. لماذا تصلي صلاة الفجر في البيت؟ استيقظ متأخرا. کیا جواب ہے اس کا؟ استيقظ متأخر. متأخر مانے لیٹ, مبکر مانے جلدی. صحیح. آج ہم پڑھیں گے اسم الموصول. کیا پڑھیں گے؟ اسم الموصول کے بعد دیکھتا ہوں کیا ہے, ایک منٹ. اچھا جی, اسم الموصول سے پہلے ہم پڑھ لیتے کلر تو آسان رہے گا. ٹھیک ہے جی, لکھے کلرز. هل دراجتك حمراء؟ هل دراجتك حمراء؟ اسود. جب لفظ لون یوز کریں گے نا پھر ہر چیز مذکر استعمال کریں گے. ٹھیک ہے, لفظ لون استعمال نہیں کریں گے تو مؤنث کے ساتھ مؤنث, مذکر کے ساتھ مذکر. ٹھیک ہے جی. لون کلر لفظ جو نا, مثال کے طور پر میں نے آپ سے پوچھا ما لون دراجتک, آپ کی موٹر سائیکل کا کلر کیا ہے؟ آپ کہیں گے لون دراجتی احمر اسود. لفظ لون کے ساتھ آپ جب لگا رہے ہیں ویسے آپ بتائیں گے تو ناؤن کے حساب سے آپ بتائیں گے دراجتی سودا, دراجتی حمراء. ٹھیک ہے, سمجھ میں آ گیا؟ سر اگر جیسے کوئی چیز ہے جس کا رنگت نہیں ہوتی, جیسے پانی ہے, جی جی. رنگت نہیں ہوتی, بے رنگ چیز کو کیا کہیں گے؟ اب یہ ہے نا وائٹ, بس اس کا کوئی کلر ہی نہیں ہے. ہاں لیس لون, ما فی لون. جی زرقا, ہاں عورتوں کا نام ہوتا ہے.
نہیں ہوتا؟ مؤنث ہے، عورتیں اس وجہ سے زرقاء نام رکھتی ورنہ ازرق رکھ دیتے. ٹھیک ہے. آپ کو کیا کہیں گے؟ گولڈ ہے، سونا ہے، اس کو کیا کہیں گے؟ یہ رہا ذهب. ذهب، گولڈ کو کہتے ہیں. اور سلور کو کیا کہیں یہ رہا فضہ، گے؟ فضہ. کلر بھی اور دھات کلر بھی یہاں، لیکن آپ کو یہ لگانا پڑے گا یہاں پہ. گولڈن کے لیے ذهبی اور سلور کے لیے فضی یا لگانا پڑے گا، اس کے بغیر کلر نہیں آئے گا. ٹھیک ہے. جسے وردہ کہتے ہیں گلاب کے پھول کو، وردۃن. ٹھیک ہے. کلر کے لیے کیا کرتے تھے؟ وردی. صحیح. اسی طرح رماد، رماد کہتے ہیں آپ کے ایش کو، ایسے سمجھیں راک کو. ٹھیک ہے. اب راک کا کلر اس کا کلر ہوتا ہے، اسی لیے اس کا کلر کیا بولتے ہیں؟ رمادی. تو جب تک آپ یا نہیں لگائیں گے کلر نہیں آئے گا. مفہوم؟ جی. نعم شرجیل. ما لون قلمك یا شرجیل؟ لون قلمی، لون القلمی لگائیں گے تو غلط ہو جائے گا. کیوں غلط ہوگا بتائیں ذرا. یہ کیا ہے؟ لون. ٹھیک ہے. آپ نے جب اس کو یا لگا دیا تو یہ ہو گیا پراپر. کیا ہو گیا؟ اس پہ الف لام لگانے کی ضرورت ہے؟ ضرورت ہی نہیں ہے. ٹھیک ہے. یہ جب آپ لگاتے ہیں نا یہ پراپر ہو جاتا ہے، پھر اس کی ضرورت نہیں ہے. اب سمجھ میں آ گیا؟ جب یہاں پہ جبھی بھی آپ پروناؤن ایڈ کریں گے تو الف لام. لون قلمی، لون قلمی ازرق. صحیح. ما لون حقیبتک؟ ما لون حقیبتک یا شرجیل؟ اسود. صحیح. ما لون قمیصک؟ اسود. صحیح. وما لون نظارتک؟ نظارتی بنی، بنی، بنی غامق. ڈارک براؤن. اتار کے دیکھیں نا بتا کیا. اسود. اگر کہیں گے نظارتی سودا، نظارتی سودا. لون نظارتی اسود، لون نظارتی اسود. جی مناج مستعد. ہاں. ما لون باب بیتک؟ ما لون باب بیتک؟ سوال مفہوم؟ لون بابا بیتی کا جی جی. بنی. لون باب بیتی بنی. صحیح. ما لون قمیصک یا منہاج؟ لون قمیصی بنی غامق. بنی کلر پہلے آئے گا وہ بعد میں آئے گا. بنی غامق فاتح. صحیح. ما لون حذائک یا منہاج؟ ما لون حذائک؟ ما معنی حذاء؟ شوز. حذاء. شوز کو کیا کہتے ہیں؟ حذاء. لون حذائي بني. صحيح. ما لون نظارتك؟ فزي. فزي. عبد الله. ما لون حقيبتك يا عبد الله؟ أزرق. وما لون جوالك؟ لون جوالي أسود. صحيح. ما لون حذائي يا عبد الله؟ ما لون حذائي؟ خطأ. کیا پوچھا میں نے؟ کس کے؟ کس کی؟ تمہارے یا میرے؟ میں نے پوچھا ما لون حذائی. جی تو آپ کا جواب کیا ہونا چاہیے؟ بنی تو ہے لیکن آپ نے اپنی جوتے کا بتایا، آپ چپل پہنے میں. ٹھیک ہے. لون حذائک بنی. لون حذائک بنی. صحیح. ما لون قلم شبیر یا عبداللہ؟ ما لون قلم شبیر؟ لون قلم
لون قلم شبیر لون قلم شبیر ہاں ذهبي لا اصفر ذهبي ذهبي لون قلم شبیر ذهبي صحیح جی شدید نام لے لیا نا اگر نام نہیں لیتا تو پھر میں پوچھتا ما لون قلمه ٹھیک ہے تو بولتا لون قلمه بنی جی جو بہت سارے کلر ہوتے ہیں چمکتا ہوا لال چمکتے ہوئے کوئی لفظ ہے وہ بھی لگا سکتے ہیں آپ ہاں لامع لامع جی سید شبیر مستعد ما لون قمیصک یا شبیر قمیضی کا لون قمیضی کا اپنے قمیص کا بتائیں میری قمیص کا بتا رہے آپ لون قمیضی جی ازرق ازرق جی اب آپ نے اپنے قمیص کا کلر بتایا ما لون حذائک حذا مانے شوز ما لون حذائک ہاں آپ بتائیں لون ہے ذائقہ اسود آپ نے پھر کب لگا دیا آپ میرے بتا رہے ہیں میرا تو براؤن ہے آپ اپنا بتائیں لون حذائی یا لگانا ہے آپ نے یاد رکھیے گا لون ذائی اسود اسود صحیح ما لون جوالک لون جوالی اسود اسود صحیح ما لون سیارتک یا شبیر ما لون سیارتک لون سیارتی کا اب میری گاڑی نہیں اپنی گاڑی کا بتائیں جی لون سیارت کیا لگائیں گے آخر میں یا لگائیں گے یا لگانے کا مطلب مائی ہو جائے گا لون سیارتی اسود کون سا کلر ہے براؤن ہے ڈارک براؤن لون سیارتی بنی غامق صحیح لون سیارتی بنی غامق صحیح اچھا ما لون باب بیتک ما لون باب بیتک یا شبیر کہاں پھر آپ نے لگا دیا لون باب بیتی ہاں بنی ہر چیز براؤن نہیں آنی ہے جی جی نام سے ارشاد مستعد ما لون نظارتک لون نظارتی تا ہے نا تا آپ نے پڑھنا ہے اس کو پروناؤنس کرنا ہے لون نظارتی جی ذهبی صحیح ما لون قمیصک اخضر غامق اخضر غامق صحیح ما لون الحاسوب اسود صحیح ما لون قلنسوتک یا شاد یا سید شاد ما لون قلنسوتک ما لون قلنسوتک قلنسوتی جی اسود صحیح اچھا ما لون باب بیتک یا سید شاد ما لون اسود نعم عبد الرحمن مستعد ما لون نظارتك ما المعنى مستعين إياك نعبد وإياك نستعين من الاستعانة مدد طلب کرنا مستعد استعد يستعد استعداد مانے تیاری کرنا ایک چیز کم کر دی کیا چیز کلنسوتی مؤنث ہے تو اس کے ساتھ بیضا لگے گا یا ابیض لگے گا کس کے ساتھ کلنسوتی لون اب آپ میں سمجھایا تو لفظ لون استعمال نہ کریں آپ کو بتانا ہے کہ میری ٹوپی سفید ہے ٹھیک ہے قلنسوتی بیضا بیضا ٹھیک ہے استعمال نہیں کیا اگر لفظ لون لگائیں گے پھر مذکر مؤنث ہر صورت میں مذکر ہی آئے گا اچھا پھر بولو اور جب لون قلنسوتی ابیض قلنسوتی بیضا سمجھ میں آ گیا کلنسوتی بیضا بھی بولتے نہیں نہیں پھر لون جب لگائیں گے تو آپ پھر صرف مذکر ہی آئے گا صحیح جی عبد الرحمن ما لون نظارتك يا عبد الرحمن نظارتي ذهبية وما لون قلم الرصاص وما لون قلمك الرصاص قلم الرصاص کس کو بولتے ہیں پینسل کو برتقالیة قلم الرصاص برتقالی قلم مذکر ہے نا
ارتقالي صحيح. ما لون قميصك يا عبد الرحمن؟ لون قميصي أسود صحيح. ما لون حذائك؟ جی أسود. ما لون قميصي يا عبد الرحمن؟ لون قميصك أزرق. أزرق غامق. أزرق غامق. نعم عثمان مستعد. ما لون نظارتك يا عثمان؟ نظارتي أسود نظارتي سوداء. سوداء نظارتي سوداء ولون لون نظارتي أسود صحيح. ما لون حقيبتك يا عثمان؟ لون حقيبتي أسود لون حقيبتي أسود صحيح. ما لون جوالك؟ جوالي سوداء لون جوالي أسود صحيح. ما لون باب بيتك؟ لون باب بيتك لون باب بيتك بني میرے گھر کا بتا رہے اپنے گھر کا لون باب بيتي جی بني بنی. لون باب بیتی بنی. آپ سب نے اٹینڈنس لگا دی؟ جی اچھا. لون باب بیتی بنی. ما لون ساعتك يا عثمان؟ لون ساعتي غامق بعد میں آئے گا. لون ساعتي أخضر غامق. لون ساعتي أخضر غامق. نعم شافعي مستعد. ما لون قميصك يا شافعي؟ لون قميصي أبيض. ما لون حذائه؟ لون حذائه أسود. یہ رہا. حذائي لون حذائه لون حذائي بني. بني. لون حذائه بني صحيح. ما لون قميصي يا شافين؟ لون قميصك أزرق غامق. أزرق. أزرق غامق. را پہلے نہیں ہے، زا پہلے. أزرق غامق. أزرق. لون قميصك أزرق غامق صحيح. شافين ما لون حقيبتك؟ ما لون حقيبتك؟ حقیبہ نہیں ہے عندي ليس فيه. یہ کیا پیچھے پھر؟ لون حقيبتي أبيض. اسود وائٹ ہے. أبيض. یہ کون سا کلر ہے؟ أسود أسود أسود. بلیک ہے نا. لون حقیبتی اسود. لون حقیبتی اسود. سید جواد مستعد. ما لون نظارتك يا جواد؟ نظارتي فضیۃ. فضیۃ لون لگائے نا پھر. لون نظارت فضی. لفظ لون استعمال کریں گے نا تو آٹومیٹک آپ کو میسکلن نمبر استعمال کرنا پڑے گا. اسکلن اس کو مذکر استعمال کریں گے. لیکن اگر آپ ایسے بولیں گے تو ناؤن کے حساب سے اس کو فیمینن کرنا ہوتا ہے. نظارت فضیۃ لون نظارت فضی صحیح. ما لون قمیصک؟ لون کس کی قمیص کا بتا رہے ہیں؟ میرے یا آپ کے؟ اپنا بتا رہے ہیں تو کیسے بولیں گے؟ لون یا لگانا ہے صرف. لون قمیصی. لون قمیصی ازرق. ما لون جوالک؟ ما لون جوالک؟ جوال کس کو کہتے ہیں؟ موبائل. موبائل کو. ٹھیک ہے نہیں نا بلو ہے. موبائل کا کلر ہے. پولیس کی موبائل نہیں، آپ کی موبائل کا. کون سا کلر ہے؟ بلو ہے نا. تو کیسے بولیں گے میرے موبائل کا کلر بلو ہے؟ بول کے دکھائیں. کلر کو کیا بولتے ہیں؟ لون. کلر کو کیا کہتے ہیں؟ لون. لون جوالی ازرق. سمپل. کیا کہیں گے؟ لون جوالی ازرق صحیح. ما لون دراجتك؟ سوال مفہوم؟ ما لون دراجتك؟ دراجہ کہتے ہیں موٹر سائیکل کو. آپ کے موٹر سائیکل کا کلر کیا ہے؟ کیا کہنا چاہ رہے ہیں؟ ما عندي دراجہ. اچھا. ما لون سیارتك؟ ما عندي سیارہ. صحیح آسان جواب ہے.
هذا آسان حل ہے. آسان ہے نا. هذا حل سهل. هذا حل سهل. نہیں یہ صحیح. ما عندي دراجة ما عندي سيارة. ان کے بعد نہیں ہے تبھی وہ کہہ رہے ہیں ليس عندي دراجة ما عندي دراجة نفس الشيء. اگر میں کہوں ما عنده ما عنده دراجة. نعم سيد عبد الشكور مستعد. ما لون حقيبتك يا عبد الشكور؟ أسود. وما لون قلمك؟ لون قلمي بني. صحيح. ما لون قميصك؟ لون قميصي أزرق. صحيح. ما لون قلمي صغير؟ ما لون قلمي صغير؟ لون قلمي أحمر. صحيح. ما لون باب بيتك يا عبد الشكور؟ ما لون باب بيتك؟ لون باب بيتي أبيض. أبيض. صحيح. ما لون جوالي يا عبد الشكور؟ لون جوالي أسود. میرا بتائیں نا آپ. میں نے اپنا پوچھا. ما لون جوالي؟ لون جوالي لون جوالی کا. اب آپ کاف لگا لیں بغیر کسی سوچے. لون جوالي أسود. اسود. جی مستعد. عبد الحق خالق مستعد. صحیح. ما لون جوالك؟ لون جوالي ازرق. ازرق. ما لون سيارتك؟ ما عندي سيارة. ما عندي سيارة. ما لون دراجتك؟ لون دراجتي احمر. احمر. هل لون قميصك اخضر؟ لا بل لون قميصي ازرق. ازرق. ازرق فاتح. ازرق غامق. ازرق غامق. ازرق فاتح. فاتح. ازرق فاتح. صحيح. ما لون باب بيتك يا عبد الخالق؟ لون باب بيتي بني. بني. صحيح. ما لون حذائك؟ لون حذائي بني. بني. صحيح. نعم شافي المستعد. ما لون قلنسوتك؟ لون قلنسوتي أبيض. أبيض. ما لون باب بيتك؟ لون باب بيتي ازرق فاتح. أزرق فاتح. ما لون ساعتك؟ عندي ليس ساعة. عندي ليس ساعة. صغير مستعد. ما لون باب بيتك؟ لون باب بيتي بني وأبيض. بني وأبيض. وما لون غرفتك؟ لون غرفتي أسود. أبيض. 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 لون صحيح. غرفتي أبيض. أبيض. ما لون قلمك يا صغير؟ لون قلمي أحمر. ما لون قميصي يا صغير؟ قميصي رمادي. کس کے کلر کا بتایا آپ نے؟ میں نے اپنا کلر اپنی قمیص کا پوچھا. میں نے کہا ما لون قمیصی؟ لون قميصك أزرق. أزرق فاتح غامق. صحيح. أيوه. هل لون قلنسوتك أبيض؟ لا بل لون قلنسوتي بني بني فاتح وغامق. بني فاتح وغامق دونوں ہے نا. ڈارک اور لائٹ دونوں بنا ہے. بنی بني غامق وفاتح. ہے. نفس کہاں سے؟ وہ تو ڈبے بنے ہوئے اس میں. جی پیچھے سے بلو ہاں. آگے سے بلیک. لون دجال نہیں جوال. لون جوالی جوالي ازرق من الخلف من الخلف اسود من الامام. امام من لگا دیں گے. جی جیسے یہ پہنے ہوئے یہ انگریزی میں اس کو چیک کہتے ہیں. جی عربی میں اس کو کیا اس کو کہتے ہیں مخطط. مخطط. ملون. کلرفل کو کہتے ہیں ملون لون سے. اور چیک جس میں ہوتا ہے نا اس کو کہتے ہیں مخطط. اور سر جو دھاری والا کپڑا وہی اسی کو بھی. اس کو بھی آپ چیک ہی بولیں گے انگلش میں. دھاری والے کو انگلش میں کیا بولیں گے آپ؟ اس کے لیے سر یہ جو ویسے ہوتا ہے اس کو لائن وہ کہتے ہیں اسٹرپس کہتے ہیں. اسٹرپس کہتے ہیں. لیکن جب آپ اس کو بتاتے ہیں نا تو بولے مجھے چیک والا شرٹ دے دیں. اس کو تفصیل نہیں بتاتے آپ. اسٹرپ تو جس طرح اس کو چیک کیا نا مخطط اس کو بھی کہیں گے. صحیح. جی کیا نام ہے آپ کا؟ ہیں کہاں تک پہنچے ہیں؟ تھوڑا بہت پوچھو. ما لون قمیصک؟ لون قميصي
अजरक अजरक नहीं, मेरा नहीं, अपना बताओ। बताया अपना लौनो कमीसी, लेकिन बता रहा देख मेरी तरफ है, कहता है लौनो कमीसी, मेरे कमीज का कलर मेरे को बताया अजरक। सही? अच्छा, मा लौनो हिदाइक, क्या नाम है आपका? बिलाल। मा लौनो हिदाइक या बिलाल? लौनो ज़ाहिक अभी अपना देख रहा है, बता मेरी जूते कर रहा है, कह रहा है लौनो हिदाइक, या लगा बेटा, अपने लिए क्या लगाएंगे? जी, अब सही हो गया भाई, गलती करने से सीखते हैं, समझ में आ गया? जितने बार गलती करोगे उतनी बार सीखोगे। माशाल्लाह, अब्दुल शुक्र को देखो, आखिर में जब उसने सारे जवाब दिए, सब सोच सोच के सब में सही किया, लेकिन तीन चार दिन से गलत बोल रहा था वो। मैं पूछ रहा था उसका, वो मेरा जवाब देता था। तो आज क्या है, गलती करने से आदमी सीख जाता है। ठीक है, मा लौनो कलंसुअती का, मा लौनो कलंसुअती जी, अभी तो बहुत सोच के बोला आपने, है ना? सोच के बोला, नहीं बोला, या लगाया। लौनो कलंसुअती मुशक्कल, मुखल्लत, मुलवन। जी, आपका क्या नाम है? रियाज। मा लौनो साअतिक या रियाज? मा लौनो साअतिक? ज़हबियन, गोल्डन, ज़हब माने सोना है ना? लौनो साअती ज़हबियन। मा लौनो कमीसिक? अबियस। सहीह। मा लौनो हिदाइका? अहमर। मा लौनो कलंसुअतिक? अहमर, टोपी को कहते हैं कलंसु। मा लौनो कमीसी? नहीं, मैंने अपना पूछा है ना। मा लौनो कमीसी? सीखा। लौनो कमीसी का अजरक। जी ताहा, मुस्तैद। मा लौनो कलंसुअती का या ताहा? रमादियतुन। ठीक है, जब लफ्ज लौन लगाएंगे फिर आप ते नहीं लगाएंगे, खाली टोपी बताएंगे कलंसुअती रमादियतुन, कलंसुअती। अब जब आपने लफ्ज लौन लगाया तो क्या होगा? लौनो कलंसुअती रमादियुन। सही? मा लौनो हिदाइक या ताहा? लौनो, या लगाया, काफ लगाया? हाँ, कौफ माने आपका, आप मेरा बता रहे, अपना बताए ना। लौनो हिदाई, लौनो हिदाई क्या हो जाएगा? अस्वद। मा लौनो कलमिक? लौनो कलमी अजरक। आगे आप लोग के समझ में? ठीक है, जितना आप प्रोनाउन को पक्का करेंगे उतना आपको बोलने में मजा आएगा। ठीक है, पहले भी बता चुका हूं, ये आता है प्रैक्टिस से, ऐसे याद करने से कभी नहीं आता। इसीलिए मैंने आप लोगों को शुरू में भी बताया कि पेयर्स बना लिया। शबीर साहब, आप शाद साहब के साथ पेयरिंग नहीं कर रहे हैं, ठीक है? मैंने आपको कहा कि व्हाट्सएप वालों ने इतनी सहूलत दे दी है कि आप वॉइस मैसेजेस के जरिए से बहुत कुछ कर सकते हैं। ठीक है, आप थोड़ा सा आधा घंटा आप रोज निकाल लें, प्रोफेशन आ जाए, फ्लुएंसी भी आ जाएगी और ये जो गलतियां हो रही वो भी सही हो जाएगी। ठीक है, अगर दूर भी हैं तो व्हाट्सएप के जरिए से आप वॉइस मैसेज के जरिए से कर सकते। जी मिनाज, किसको? लिहिया, लिहियतुन। मूंछों को कहते हैं शारिब, चप्पर को कहते हैं शिप शिप। जी, शीन बे स्लीपर को कहते हैं। हाँ, वो भी कहते हैं, वो भी इस्तेमाल करते हैं। नाले नसल इस्तेमाल होता है चमड़े के, उसके लिए खास। ठीक है, मैंने आपको बताया था लास्ट के अगली क्लास के बारे में बताया था, याद है ना आप लोगों को? क्या बताया था? 1.5 घंटे की क्लास होगी ताकि रमजान से पहले हम खत्म कर दें। समझ गए ना? क्या बताया था मैंने कल? मैंने ये कहा था क्योंकि अगर हम 1 घंटे की क्लास करते हैं तो रमजान से पहले हमारी क्लास खत्म नहीं होगी, तो उसको खत्म करने के लिए हम 1.5 घंटे की क्लास करेंगे ताकि हमारा कोर्स मुकम्मल हो जाए। क्योंकि अभी आना 1-2 क्लासों के बाद हम वर्ब स्टार्ट कर देंगे। समझ में आ गया ना? तो वर्ब स्टार्ट करेंगे तो फिर और ज्यादा मेहनत की भी जरूरत होगी। इसमें लिखा था लेवल 4, 4 लेवल है। किस में? कोर्स का जो था, हाँ, जो टाइटल भेजा था उसमें लिखा था 4 लेवल है। अच्छा, रमजान तक 4 लेवल पढ़ेंगे? नहीं, 1 लेवल मुकम्मल कर ले, बहुत है भाई। 4 लेवल लिखा था कि ये 4 तो 4 लेवल है, पहले 1 कर ले, फिर दूसरा कर ले, फिर तीसरा कर ले, फिर चौथा कर ले।
उसके बाद रमजान के बाद स्टार्ट होगा इंशाल्लाह। नहीं, इसको जब ख़त्म होगा ना हमारा ये, फिर हम उसको सर्टिफिकेट देते हैं, ठीक है। उसकी एक छोटी सी तकरीब होगी, उसमें सर्टिफिकेट वगैरह दे दिया जाएगा। उसके बाद उसी दिन या उससे पहले से आप लोग एक रिक्वेस्ट भेज देंगे ताकि अगली क्लास आपको करनी है नहीं करनी। अगर वैसे होता तो फ़ौरन बात शुरू कर लेते, वरना रमज़ान आ गया बीच में, रमज़ान की बात शुरू करने के लिए ये काम पहले से कर लेना पड़ेगा। इसका एग्जाम वगैरह हो एग्ज़ाम देना चाह रहे हैं?